من جنید احمد، سابقہ میونسپل کمیٹی تسپ یونین بوتگوں۔ چونکہ ما عبدالحمید انتہائی مرچی شکر گزار منتوار ہیں کہ آئی یک اہم ایشو یے سرا مطلب ہا تو مرچی وتی چینل سرا ایشو ہائی لائٹ کنگ ءَ۔ اے راہ کہ شما گندگ ءَ، اے مطلب پنجگور ءِ یک نیم چارک آبادی ءِ راہ انت۔ روڈ ءِ متعلق ءَ گوشتگ کہ آ رکشانی کور ءَ گوں ٹچ گوں پسکول ءَ۔ دومی ما اتکگ داں مین شاہراہ ءِ سرا کہ اے روڈ ءَ را واجہ میر صلح صاحب ءَ شر کرتگ، پلاننگ یا ڈبل روڈ ایں اور ماشاءاللہ خوشادیں خوبصورتیں۔ اے عوام ءِ پنجگور ءِ تسپ ءِ مردمانی مستقبل ءِ روڈ ایں۔ اے روڈ شدا اوترا ٹچ کاں، اودا جستیں چیدگی بارڈر تک اے روڈ سفر کا دیما انشاءاللہ آؤکیں وقت ءَ بی این پی عوامی ہمیں پروگرام ایں کہ من چیدگی روڈ ہم بہ بنائینی تاکہ اے روڈ تا آواران منسلک بہ بیت کراچی انشاءاللہ تعالی گچک ءِ سائیڈ تک اشی پروگرام است کہ بی این پی عوامی روڈاں شر پہ کن۔ ما تسپ ءِ یک مین شاہراہ ءِ سرا آتہ اوشتاتگوں۔ شما دوئیں نینگاں گندگ ءَ ڈبل وے روڈ ایں۔ و حقیقت ایں یک چی لیڈر، شریں سوچ، شریں فکر والا مردمار مطلب دیما کاری مرچی ما شما ہمیں وڑیں سہولت چہ فائدہ چست کناں۔ اور واجہ میر اسداللہ بلوچ کہ یک قابل قدر فکر بلوچستان یک انتہائی قابل لیڈرے کہ مرچی آئی یک شریں سوچے، شریں ذہن نے جا مرچی پنجگور ءِ تہ وڑے، تسپ ءِ تہ وڑے جاگہ را ڈبل روڈ، ڈبل وے کرتا۔